سلام علیکم دوستا، امیدوارم که خوب باشین. صبح تمام شما بخیر. امروز سه چهار یا پنج قسم فراد دیجیتل کی شروع شده توسط موبایل که آدم را مردم بازی میده پیسې آدم را مخره هر چقدر شده یاد اومد قنجقشم نقل منم دی دوری دیجیتال اما قصد کی زندگی آسان شده، اما قصد کی تماس گرفتو یا رابطه کدو ارتباط آسان شده، اما قصد کلو فریب دوکا و فرادم اما قصد کلو آسان شده. آدم تصور نمیتونه که چی رقم کارا قدم مشه. دیروز یک خبرنگار از پنجاب شنیدم، بسیار عجیب و غریب فراده و خانه پدر از خبرنگار که این فراد را که درکش معلوم کرد و جان یا آدم را تحفظ دادگنا خدا نجات بیده که د سیالدری مردما چی کارام نه. اگر چار جای سیالدری ہے لیکن متاسفانه د پنجاب اتر کارا مشه کی اگر بیش نمی جان دم لرزه میگیره بسیار کلو کارای چپ چپ مشه. متاسفانه خب گبای مردم خو رقم دیگه بزادم گبار گفتم نمیتونه، بزادم تمام دنیا قدک سوچا زدم نمیتونه قدم بگا پنجابی تمام شنی کرنا اترنیه خوب و در جای داره. البته مقص کی نفوس زیاده، مقص کی گیرانی د پاکستان شده، مقص کی مشکلات زیاده د بنیاد ونمزو ونمو قص فراد ما منجي زیاده، اما قص دوکبازی ما منجي زیاده دیگه. یہ پولیس نقل کد گفت کی اول خو میرا خیال شم باشه کی کاروبار منین روزگار شم خوبه گرد گوشه شم سیال پیدا میشه پنجگه شم سیال دری منا حسد منا شمو بجائے ازی کی اگو مسابقه مقابله مثبت کنه د مقابل شم کاروبار خور بهتر کنه د مقابل شم کاروبار خور خوبتر کنه قد شمو امزو بیننگی والا سیال دری منا خصوصاً بچکشای جوان، خصوصاً اگرچہ تمام مرد کور مگم خصوصاً بچکشای جوان بسیار زیاد احتیاط کنه و ما هم خود ما زیباد احتیاط کنم چونکہ بریز ما کی مسکالمات ما فوراً کال منم چاری که بلوگ آدما پیسہ ندر که مر کال کنه ضرورت مند ام پیسے کال رلانا در ہمارا مسکال می دیا بس ما اور کال منم دوبارہ فون منم چیز مشکل دری یا مگا خانی مراشن نہیں ہے یا مگا پیسے اولاتا ہے میں یا مگا خانی خنا جوڑ درم ما ہم ازیباد انشاءاللہ مس کال دوبارہ کال نہ منم شمو ہم خصوصاً جوانا بسیار زیادہ احتیاط کی نگو مس کال اگر امادت جواب نہ دین اسپرش خدا چون کال نہ کن انل دقل من کی چقص نقصان دار یک مس کال شمور چقص تاوان ملے نا. بلے ایک جوان بچہ امجد نام شی بلدیزی مس کال مایا خب مس کال اماد تیکا او امتر توری عادی دغم شنش کم پاس وہ نیم ساعت بعد بس ہمزو شمار ہمزو نمبر دوبارہ مس کال مایا بس امجد چوٹ مزنا بس زنگ مزنا ہلو سلام علیکم خیر شما کی بدین مگولا اشتباه شده میستیک شده از گیرم مگا رونگ نمبر ده خیالیم که رونگ نمبر زدوم. خب ہمیں قصد گپ خلاص ایک گھنٹہ بعد دوبارہ ہمزو نمبر مس کال مایا ایک ساتھ بعد ہمزو شمارہ دوبارہ مس کال مایا مس کال کی مایا امجد ازول فاملت کی ایک دختر ہے امجد کے دوبارہ زنگ مزنا ہلو مگباز کال مبریز توم دا مغان مگولا بو بخشی خو شمو دا کجا زندگی نین
ما د فلانی ډیسټریکټ فلانی ولسوالۍ زندگی نم دختر بچه بز دختر پرسانه تو د کجا زندگی نم ما د فلانی ولسوالۍ زندگی نم مغاردی مو اگر چې دوری بازم خص دور نہیں دیگه کوئی دو یک ایک کنیم ساعت د موټر شخصی که بس آدم میرسان مگان بس کال بند نه دختر خط بند منا کال را باز امی تر گویا اگر کنیم ساعت تیر مشا باز مس کال امزی لمبر مایا باز جوان دیگه شاید آوازم د نظرش خوبصورت هم ده بس عموما د جوانی آواز خاتو ماتو دختر مختر د نظر دم خوب شمایه د نظر دختروم آواز بشا خوب شمایه دروغ هم جوړ شده ده نه که هو ماشاءالله چی خوشنمای آواز داری نه دیگه بچه بچه دختر بچه بس دیل مو پر دیگه نه یک دنه تجسس د دیل ادم من نزا کی دختر ستور مر گفت خوبی باز کم پاس پسا زنگ مایا بس بچہ مس کال مایا مس کال نیچے کا ہوشیاری ہے نا دختر خالی مس کال ملے یہ بچہ باز زنگ مزنا باز کم ذرا دختر علوال بنا پرسان بنا جور بخیری بنا چیز کاروبار دری بچہ دیگا زوزاد ہے بس مغرور مسا آدم کی عمر ادم کم آدم یک لوگ مسائل نہ مفاما بچہ بشار با استعداد بچے چم رستویا حقیقت چی بچہ یک دکان رخت درا تازہ دا یک کارخانے بورا قدی و کس شریک شدہ میتر دو سے جائی دیگا ہم کم کم شراکت درا بسیار چم رستو بچے کاریگر ہے دیگه ای بچه بیچاره بگولا علمی دختره دیگه اگرچه د کاروبار همیشه مصروف بوده ای طرفا چھوڑ دیش نزده زنک بازی و دختر بازی رو چھوڑ دیش نزده امی جی خواہ تفصیل خو قدزی مگا ما نزی کاروبار نو میں نزی کاروبار نو مظلوم گا خو یہ خو بسیار خوبه دیگه طرفا ازمو ایک وقت نمائی بچه مگا نه ما کار دارم دیگه کارای مصروف دا کارای مصروف مزی کار یہ توغ نو میگ لازم مورم طرف دیگیش توغ نکنی بس کارار توغ نکنی کارگرا دا غم شنیا ما وقت فرصت ندارم مگه نه اگر دیل تو شونه کم فرصت دیگه وقت برکو خلاصه بچه را گبای خوب خوب گفته یک کم دور درازیم دا فقط چه نکل نه لین را باز خود چه قطمونه تلفون را باز خود چه قطمونه خود دیل زی بچه یک کم ذرا میتر ملل مندزه کم ذرا شوق موق تا دیل زی بچه پیدا منا بس یہ بچه طرف کارا مصروف ہے دیگا صبحشی بلدی زی زنگ مایا بلدی بچہ زنگ مایا کی از فلانی تھانہ وہ ماموریت دی پولیس را تھانہ مگی از فلانی تھانہ وگپ مگم تو فلانی مگان تو یک دفعہ عذاب بشی تو بیا یک دفعہ تھانہ فلانی دختر ہمیش راسی مگا نه خو نام از دختر نم پرسان نکدئی نو دختر نام خو گفته ہوشیاری تو سیل که نه تو فلانی رمیش راسی مگا نه خود تو یک دفعہ بیا دا تھانہ بچہ ور خطا مشا مور ایگو کچیخ میگرا مامای خور میگرا مامای مارا پولیس والا کوئی چدا امزو منطقه کی امزو دختر گفتد ما هستم امزو منطقه ایگو تھانہ ایگو ماموریت پولیس یہ کوئی کدا مامای خور میگرا موٹر درا خوب لوکس موٹر مامای چی دمزی منطقه کستا یک دنا خبرنگار یک جرنلسٹ یک صحافی دوست درا امی صحافی کی نقل کرا می مایا بچاری گرفته پیش ازی میرا بزینا قلم نقد ازی کینه رقم رقم قصه شده گیر مگه تو کسته هرچی هسته تو صحافی تو خبرنگاری پولوس مولوس کسته روی بری تو کلو ناجایز نمیتنا تو قدزمو بیا بوری مگه ما مامای زی بچه بسیار قدیمی دوست ما بوده ریزه بودی یک بلوک سالا یک جای درس خانده بودی کلاس فیلو بودی
ما رفتم خدزنا رفتم سلام کردیم بس بچه معرفی کردیم که این بچه رو شما خوی کده بودیم پلیس والا هم एकदम از جای خوشی خسته شد اوهو بگی غله گفتم امو برخوردی عادی امو که همیشه پلیس والا نه بوده قدم ها بگی بچه کجای دختر این بچه ایران میشه مامایش قدیمی خبرنگار تمام ایران میشه که کدام دختر کوئی ایک آدمی کاروباری ہے بسیار شریف بچہ ہے خانوار سے بسیار معتبر خانوار ہے یہ د دختر مختار کس کار دره پولیس والا هم اسکر خطوش نبوری رونجے بندی کو بس خبرنگار مگا صبر لے جاؤ اس کو حوالات میں بند کرو خبرنگار هم مگا مغلالات پن صبر کو پولیس موقع کنجریزی بطور کٹام دے گپ چیا مگا مو کستے موبایل را چیک کده موبایلی دختر را پیش از اختطاف پیش از اغوا پیش از گم شدو 4 دفعه یہ بچہ دزو زنگ زده خبرنگار مگا فوراً گا دادا سر مدرک شد خوبی چی بود که دو دنا افسر ششتت تانا د ماموریت پولیس اردوشی خوب تعلیم یافته بود نوجوانم بود خوب برخورد خوب داشت مگا ما گفتم یاره تو یک کار مهربانی کنو یعنی بچه ما کچم دو یعنی مامایشه زمارزی بچه موسته تو یک کم ذرا تحقیقات کنو شماره زی بچه ری بگن نمبر از بچه پیش دیا نمبر از دخترم دا پیش دیا تو بگن میرے مهربانی کده دا گوگل سرچ کو دا گوگل پولیس کو چی رقم سرچ کنو دا گوگل کستا لوکیشن ازی بچر سیل کو لوکیشن ازی بچر سیل کو بس تو خو کی بچه دا کجا کجا رفتا گفتا تا دا گوگل ما اونار یاد دوں کہ دا گوگل یم معلوم مشا کہ تو ساری موٹر سائیکل رفتے پیدا رفتے دا موٹر خو رفتے چیز رقم سفر کرے دا گوگل وہ آپشن درا مکمل معلوم مشا امین جی گفت کی تمام شم مہربانی کدا لوکیشن خورا ہمیشہ آن بیلن لوکیشن خورا ہمیشہ روشن بیلن دیگه توانش نداره دیگه گو آدمای کتا سیاسی شمون این که دشمندار بشه اگر دی آدمای این کاروبار ونن لوکیشن خورا ہمیشہ آن بیلن ہمیشہ لوکیشن خورا روشن بیلن کہ ہر جای بورین معلوم شنه خلاصہ پولیس رما غد پیش قدر زاری کدم پولیس بیلا قبول کد گد بچاری گرفتار آوردیم صبح شی دوباره که مور کوی کد ما گفتم کی رپورٹ کده گفت مامای زی دختر رپورٹ کده صبح شی دیگه خوب مکمل لوکیشن را پولیس والا از گوگل معلوم کده کی بچه اون جاگه اج نرفته یہ سار کو بورید نشته فقط دمیج کاروبار خود دمیج منطقه رفته هم ده دیگه یه جای نرفته صبح دوباره گفت رفتیم پیش از اینا خودون ما رفتیم پرسان کردیم که بایی از گوگل معلومات کردیم گفتان ولا ما خوب بسیار معلومات کردیم این بچه جای خو شورت نخورده انتشار شورت نخورده مکتنگا امو کی مامایش رپورٹ کده مامایش دختر امور کوئی مامای دختر رہینا پولیس والا کوئی کد مامای دختر کے مات موش پرسان کدی پولیس والا پرسان کد یہ دختر گو موبائل ہم درا یا نہ درا موبایل چی پیش تو است نیه یہ موبایل اسکای درا مامای شکو تولا ما خبر ندارم من دا روز پیش 20 روز پیش امر زنگ زده بود همیشه مر زنگ میزده اینی نمبر موبایل ازی هسته مگه بس پولیس کسته سیم تازه گرفته که دا 20 روز یک مارش ده پولیس را گفتم که سیم را معلوم کو از کجا گرفته ماما چی گفتی سیم تو گرفتی خودت نه نه گفت ما چی کار دارم گفت تو دختره خود چی سیم برای گرفته گفت پولیس را گفتم سیم را معلوم کو از کجا گرفته گفت پولیس یار دکان کیسه که سیم میده و یک کوڈ خاص داره نه
سیم کی میدیا گفتم سیم رزت دکاندار معلوم شما رفتم قد پلیس قطعی رفتی CCTV فوتیجی دکان را گرفتی CCTV فوتیج گرفتی برادر جان عزیز توق نی کنه بابا تازه 4 روز میشد امی مامای شقت دختر قطعی رفته از دکان سیم گرفته ماما دمینه ریکارد دختر تلفونی مامای شیج نیا دیگه یک تلفون هم نیا یگو تلفونی یگو کسی دیگه نیا تنامی 4 دفعه دمزی بچه زنگ زده امی بچه دزی زنگ زده علی مسکال خو نمایا ریکارد کی بچه زنگ زده 4 دفعه مگر ما خط پولیس والا کم د تفصیل ششتم خبرنگار مگر ساری پولیس را خلاص کردم پولیس والا کو ولا خانیست تو بعد مو د تربیت مربیت می چیزار مور جهات نه که د گوگل تمام چیزا سره معلوم مشه امی چیزار که تو گفتی خیلی بسیار زیاد مهربانی کردی مگر مور CCTV فوتیج اما ورده از دکانی سیم والا من ایجوم که است مامایش خود رفته سیم را خریده خلاصه مگر پولیس والا سر چې درک شد سر خو سل د مامای را برد پسخانه کم بوغمات کم شرق شروع بوغمات یک 15 دقیقه بعد مامای بلبل علی تمام چیزا را خوانده پولیس مامای دختر نه پولیس خط خو گرفتار ورد میجی معذرت کرد گفت مرا فلانی از خانواری خود از بچه 50,000 روپیه داده گفتمی بچه را از خاطری که بسیار درو د تیزی پیش رही है ये गिर نمیده میره تو قدمیگو دختر میره پساو کو قدیگو دختر میره بدنام کو تاکہ کاروبار ازی خراب شنا بچہ بسیار د تیزی رही ہے خلاصہ مغازوبہ تو معاف کا نہ کت خو وہ جدا قصہ ہے لیکن برے تمام خصوصاً بلدے مرتکو بلدے جوانا مس کال بسیار زیادہ احتیاط کن دوبارہ کال نہ کن ہاں نو کی نمبر پیش وہ مشتا سن خوار برار دوست ہمسایا یا کچا والا ہے دلی والا ہے خو جدا کا مس کال کی ناشناختہ دوبارہ اس کی کال نہ کن دیک مس کال زندگی برباد شدہ میں تھا نا دیک مس کال یہ خوب بسیار قسمت چ خوب بدا کہ خبرنگار یا ای صاحب کی قنجگی جا رفتا یک فراڈ دیگا کی دئی روزہ استا خو د ارکس کی د اردو مفهمه خو فیس بک را تو خدا گوش کدا خوب خبر دره یک دنا کال ما مگه ما سره فلانی کوریر گپ مگم سامان تو هم دا پیسہ میسیج ددش دا امو ادرس خمر بگی دا ادم دزی ایران کی سامان کی درمان دا تو امیر کی فکر کرے نا یک لالچ خبر چیه یک ہیر سمی کی سامان بری تم دا پیسیج ددش دا کی قسم مهربان یار که بری تو یو سودا رہی کده پیسې شم ددا امی قص چور نمیزدا ای یکدم د بلی دماغ قدم کلیک منه یار مفت هم دادی کنه او شدم را تمام مفت والا مبره تو کیسے مو ایڈریس خور بگی بابا امی قص فکر نه کی تو ایڈریس چیز نه بس مگر تو یک مهربانی کو ما یک دنه کوڈ بری تو رہی نیم یک دنه شفر امیر تو دوباره در بره کسای کی مفهمه کوڈ کی بری شمات یکدم خنجگیش نوشتم آیا کی درو واٹس ایپ تو د دیگه موبایل مورا یا د کمپیوټر مورا یا د واٹس ایپ تو درو گو جای دیگه بدلی بشه مردم میں کھانا زوری آدما امور خاندہ امور بند کدنا نہ ددا بس گو بیچارہ لالچ میں دیگا ہم کوڈ کی گفت بس رافت ہم چیز کی میں موبائل درے برنامہ تمام رافت خصن اگر برنامے بینک میں درے حساب بینکی اکاؤنٹ میں اکاؤنٹ اگر درے رافت کے بایا تا تو خبر مشی پیسہ تو خیب خب ای دویم نه فراد سیم نه فراد چیز رقم کی امروز خوب دوستی بسیار مهربان کراچی بودم درما زنگ زده کی وکیل صاحب کجایی گفتم یار دوستا دیگه تقریبا تمام خبره تو چطور خبر نداری ما کراچی ام دم چیم خبرشن دو سه پروگرام کدم از کراچی بلکه 4-5 پروگرام کدم ولا هم مو مصروفی دیگه وش منش ده امی هم شناخت کارت خورایی
گفتم شناختی کارت چرا رایی کنم؟ ولا گفتم یک دانه موتر د نام جایزه بورس ده، امور گفته که 60,000 روپیه رایی کو که اقساط د نام تو کنی بیا موتر از لاور ببر. بیخی سر دم چرخ مخه یاری تو موتر چی رقم د نام تو بورس ده؟ مگه خبر ندارم. گفتم امدادی د خانه پودر رخت شویی صرف سودا هم کدی یزید لیکویدی دیس شویی بیس شویی که دیس میز خورم خنجقه شموشی یعنی زنا مگر سودا کدی بس شمو اینام برشته او تو از خاتونو پرسان کو ولا می د خنیش میگو قسم دا نام ده کی است مگه د اردو گپ مگه پرسان کدو دس خانه پرسان کدی مگه خاطر پرسان کدو خاتونو مگه مو خوی گوی تر خاتون پنجابی منجابی د خانه نبده کی موضوع ایگو چیز خریده شی بزالی جایزه مو برشلش ما دیگه تو چری قص کلو دل تو خوش ہے برادر جان عزیز ایک موٹر دن توش چیم تو مایا مگنا وکیل صاحب تو می موٹر دناو کو مخ شناخت نداری گالی تو موٹر خود تو خبری موٹری ټیوټای فلانیه اینه خصلک خدا خبر 30 لک 40 لک قیمت ازیه وقت عمر که ما کو دوسری دفعه برنامه کدم که هر جا که دانه است دام است تو امنار گوشش نکده نه وکیل صاحب مگه تور به خدا یک شناخت کارت دیگه یک شناخت توی دیگه یل توی هم شناخت کارت خمر نمیدی وقت هو بچه شناخت کارت خور ما تور میدم لیکن تو می گبر توش تور باور نه خاطرو ات خیل نخریدگا دا نام تو بورس دا موٹر خلاصه گفتم بیدی نمبر که ما گپ دی نمبر عدد گپ زدم کی یک مرتکا داسانی اردو گفتہ نمیتن یار او پرا جی تواڈے نا موٹر نکلے خو بابا گفتم تو یک قسم معتبر دے پدر ابدر راسکنی شمار مگو گفتم پدر نالت دا پنجاب مردم کم تو این موٹر دا کوٹا تقسیم نی مگر تو یہ دخل نداری درام تو موٹر بوش دا تو مرد کرینی موٹر از دان خمیز نی گفتم خو پیسہ چیز کار کنم گو 60,000 روپیه کو ماگتم تو امو انام کی بور دا تو موٹر دا نام مکنو باز از بات کی موٹر دا کوئٹا مت از بات ما بره تو دجای 60,000 2 لک روپیه رینو کو خلاصہ قدر کوشش کد آخر شی خود چی ٹیلیفون را بند کر یہ ما گا خبر بدم تصادفی گا خبر بدم کہ اونجی مردمار کوئی کدا از کوئٹا کوئی نہ کدا دیگا جایا کوئی کدا دلاور بیچارہ گور گروگان گرفتا از خانیشی لاکار روپیہ تاکہ نہ گرفتا خوب لتم کدا تاکہ لاکار روپیہ از گرش نہ گرفتا یہ نہ کدا یا کوئی رقم ای سیم پراٹ سیم شد کی دویم شد کو ان کو آن سیم شد خیال نا دیگا فراٹ خبر چیز رقم ہے دیگا فراٹ یہ کی اگادم ٹیلیفون کری خوبی ہے یہ کی اردو کا مزدہ السلام علیکم رضا وکیل صاحب آپ خیریت سے ٹھیک ٹھاک علی ہوں علی آپ بھول گئے آپ کی واک کے لیے میں نے ایک دانہ ٹریک سوٹ بھی خریدا ہے ایک خوبصورت جوگر بھی خریدا ہے آپ کے لیے ایک بہت اسپیشل گھڑی خریدا ہے تو میں پیسے سارے اپنے ساتھ نہیں لا سکتا ان تمام پیسے مگما بلدی روزانہ کی تو د گشت برمشی سبگا د واق د گردش برمشی د قدم زدو برمشی ما بلدی تو یک دانہ بوٹ ہی بسیار خوب گرفتم یک دانہ ٹریک سوٹ هم خریدم یک دانہ ساعت ہی بسیار اعلیٰ بریت خریدم اگو چیز دیگه کار دکار دی یک دانه جاکت هم برای تو بسیار اسپیشل جاکت چرمی جیکیت لیدر جیکیت برای خریدم جاکت چرمی نه جاکت خصومو د ایران کی قدر رفته نه جرسیر جاکت مگن این جمپر شما جمپر مگن مو جاکیت مگن ازم برای خریدم چرمی شی یگو چیزی دیگه اگر دکار تی بوک دیگه بس نگی که علی 12 سال بعد از کینیڈا مایا برای میگو سوغادم نمیره مامگو بچا تو کدام علی هسته او بیل یار مزاق نکو تو هم اکاؤنٹ نمبر کو رکھت فوٹو کاپی شناخت کارت در ما رہی کو کہ ما پیسار تمام شوردہ نہیں میں تنم $100,000 درم امیر د اکاؤنٹ تو رہی نم بس کوئٹا کے مادم کوئٹا ہم نہ مگا خبر بغیرت پاکستان کے مادم بس ازگیر تو میگرم پیسارا آخر قچی کلو یہ صبح تو زدم من ساچ تیر کدم غدر بس تلیفون را خودم بند کدم یہ ہم تصادفی یگو از دیگه مرگفت که یار قدزمه امتر فراد شده یک فراد دیگه کی تازه قدگ آغای شده
یگو بچی آزرا از لاہور کده بچی آزرا یا چل کیو آگئی د ایران زندگی نه او اردو ریت ایت بوی نه مبره کده زو زنگ زده د نامی یگو بیرار شی د نام بچه کاکای شی که د ناروی زندگی نه د نام ازو یک فیسبوک اکاؤنٹ ازور دوزی کده از اون جی احوال کده کی آگئی ما مر پولیس گرفته تو یک $2,000 بریم رئی کو گمارا از این دوستا خلاص کنم گفته پیسر چطور در تو رئی کنم گفته تو د پاکستان رئی کو ما د پاکستان یک رفیق دارم د نام فلانی نام شما نمیگرم میگرم دیگه تو تامنی هر کار می ریکارد تو هستا نه د نام اسنین کستا پیسر بریم رئی منا بس اینجی مر دوستاز پولیس خلاص منا یا غی بیچارہ ورخطا یک 3.5 لک افغانی رئی منا افغانی 3.5 لک رئی منا تاکہ رئی منا مفاهمیدا مشا کی والله اشتباه کردم د دو قسط رئی منا این مارا زنگ میزنا یگو رشتہ دار چه زازار ټاون ما مورم معلوم لم که آن پیسہ را تاکہ رسیده د گابور کدا د بینک پیسہ نیا بس بینک والا دوستا ہمارا مشورہ دت کہ بھائی مو اس کار میں تنی فقط یہ رہے پائیے وہ کار میں تنی دیکھا دوستا بیکاری زیادہ فراڈم زیادہ پیسے مفخورم مردم مفخورم قدر ہے انہی سے 4 یا 5 قسم فریب و دوکا و بازی ددور امروز کنجغه شم نقل کدم مهربانی کدا ہوشیار باشین نمبر خدا ثانی کس ندین فوٹو کاپی شناخت کارت رہی نکین دیگه سلامت باشین امیدوارم که یگو کس موفق نشنه که پیسه میسه شمور دوزی بیتن انشاءالله خداوند عالم شمور نگاه کنه تمام شم ده هر جایی که هستین سلامت باشین جان شم جور باشه خانه خانوار وقتی خوش داشته باشین